59 ans. 59 ans, ouais. Alors, Bonjour. est-ce que je peux vous offrir une infusion? Oh, c'est quoi? Alors, c'est une infusion avec du gingembre, de la cannelle et tout. Merci, hein. Alors là, Ok. je vais vous présenter l'équipe rituelle. Ok. Alors là, c'est la Allô. caissière. Bonjour. Bonjour. Faites un grand sourire. Mais Cheese. j'habite en البنات كي دايرين؟ نتمنى تكونوا على خير وبخير. السلام عليكم. سلام. كي دايرين؟ نتمنى تكونوا على خير وبخير ان شاء الله. اليوم غنشدوا الطريق الى بروكسل. نشوفوا المارشي د نوال لابا. شوفوا كي داير بالليل تيكون الجو عاوتاني زوين. دونك من اوستون لبروكسل سي 113 كيلومتر دابا مارشي. نوصل لبروكسل غادي نصور لكم البلايص اللي مشيت لها. غتكونوا معايا. حنا في كوم. ايوا دابا لا سيمانه لا فان سيمان تيكون شويه الترافيك في الطريق وفاريفي ان شاء الله. قبيله الشتا ودابا الشمس. الشمس تشرق في 3:30 مساء. دونك هادي لونطري ديال بروكسل. كاين هنا سونتر كوميرسيال فيه كارفور، بريكو، ميديا ماركت. كما قلت لكم هذه فيها داكشي ديال الالكتروميناجي كامل كاين تما في هاد ميديا ماركت. وحنا دابا غادي ندخلو السونتر فيل ان شاء الله. كارفور حنايا هذا الفلان جي بي تعيطولو جي بي. heureusement. Non, ils ont le tunnel. Ah, et bonne chance, parce que c'est long, le tunnel. C'est long le tunnel. التونيل عند بروكسل. سينو لا الفوق راه كاين الفيل بزاف، سورتو دابا الربعة الناس تيخرجوا من الخدمة. هاي ديريكتومون السونتر فيل غير هنا. دابا هنايا حصلنا باش نخرجوا ما نقولكمش يا عامرة Il y a le fil maintenant. Ah oui, c'est ça. Les enfants. Oh, ouais. On demande à quelqu'un. Hein. La tromper. Ça c'est la gare du Midi. Encore tu as trompé. Non, là-bas. Là-bas, la parc. Ah. Ah oui, c'est là-bas. Ah oui, si tu vas pas longtemps, c'est quoi? Donc on est à 4 heures à Bruxelles. On arrive ici. Alhamdoulilah. Ouais, ساعة وشي حاجة. Une heure et quelque chose.
المهم انا تنفسر للناس اللي ما عايشينش هنا في الاوروب وجايين سياحه وما عارفين شنو فين يحطوا الطوموبيل ملي تيكريو الطوموبيلات وداكشي، فين يحطوا المكان فين كاين الباركينغ وداكشي. المهم انا تنفسر للناس اللي ما عايشينش في الاوروب، هذه معلومه للسياح. باركين، متى تدخلوا الباركين تتشوفوا ها نتوما تتشوفوا الارقام اللي كاين فيهم بحال دابا الخضر، تتشوفوا بانهم ليبر، تيوريوك شحال البلايص اللي فيهم المكان اللي تحطي تستاسيوني فيهم لا فواتور. وبالنسبه للاضواء كاين الاحمر كاين الخضر وكاين البلو الازرق. الروج راه عامره، الازرق بالنسبه لي زونديكاب، وخلاص لي فير سي ليبر. نتوما كما تشوفوا البلو سي بور لونديكاب، الا جيتي تحطي هنا في البلو مشيتي فيها une grande amende. Combien tu payes au fait? متى تشوفي البوله حمراء عرفي راه عامره، متى تشوفي البوله خضراء راه عارفه ليبر. وكان حنايا عندنا باركين كوم سا لانه هادي راه خضراء دونك كاين ليبر. شوفوا الماتريسي ملي تبغوا تشوفوا شكون دابا حنايا في لو 1 كاين لو 2 كاين لو 3 على حساب نتوما فين نخدموا. وغنمشيو دابا للطواليت. علاش نشدو هذا الباركين هذا؟ حيت ديال لي طواليت دو سودا ils ont marqué le compte qu'il y a sur la carte. Voilà. Mais quand même, je dois faire les flaques. شوفوا حنا عندنا السكاكين هنايا في بروكسل، تا هما تيحطوا في لوب تيبيعوا. يلا 10 درهم 15 درهم 10 50 درهم. Innovation, déjà je l'ai ouvert, parce qu'on le sort. Voilà. Faire rendez-vous? Ah ben on va aller d'abord à Mediamarkt, c'est bon? Yeah, ça va. Moins 50%. Les dévalis, moins 50%. On a une innovation. هاد الجاليري كاين الفوق لونش، لو بغيتي تاكلوا شي حاجه سخونه، كاين لي كريب كاين لي صالات، نتوما شنو اللي بغيتو يمكنكم تاكلوا تما، وتكون الاثمنه مناسبه مرافقه للمشي. الجاليري لحقاش كاين بزاف المول هنايا في بروكسل،
نخرج لكم غير هاد البلاصه هذه اللي فيها انوفاسيون، فيها ميديا ماركت، فيها البلاصه فين تاكلوا نتوما والدراري وليداتكم وتطلعوا على غي نوف. و دونك دابا غادي نطلع للميديا ماركت. بغيت نشري واحد الطابليت، شوفوا واش دايرين نشري ريدكسيون فيهم. تقبل دابا النوفيلو راس العام ونشوفوا حنا نشوفوا واش كاين. Ça aussi c'est grand comme ça. Quoi? Top A, ça il est bon. Il y a la net dedans, il y a tout. Hein. Mais c'est avec le wifi, hein. Tu peux pas mettre une carte dedans, hein. Seulement le wifi. Le wifi, hein. Oui oui. آخر ما يكون دابا اللي كاينين في الطابليطات اللي كاينين دابا 2019 ودايرين فيهم الريدكسيون. فوالا هادشي اللي كاين. دونك غادي ناخذ، ما غاديش ناخذو دابا، دونك تنضرب دوره باش مابقاش انا هازه معايا وسي جامي نكون داخله لشي مكازا ونساه تما. داكشي علاش تنخلينا تنشوف الحاجه ومن بعد تنرجع لها وعاد تنشريها. هادشي اللي تندير انا في القضيه، لحقاش اون فوا تشري وتبقاي تدخلي للمكازا الحوايج ولا تدخلي شي حاجه وتنساي وتحطي في بعد خطره تحطي وتتنساي داكشي اللي حطيتي. فين بيان يلا كواليتي بيان. On n'a pas beaucoup de temps, mon amour. Elle est quand même bien. Allez. دونك بداو لي سولد. ديالي تنشري منها هادو البيجامات تيكونوا فنين زارين تنشري منها، وفي لي سول تيكونوا داكشي اثمنه منخفضه بزاف. خصنا نقطعو النوبه. Du chocolat blanc. شحال خصنا نقطعو النوبه باش نمشي ناخذ الكوفر. لي بون لا بريميس بيكولوز بقى نورمال. Waffles de Berkshire. Ça c'est Berkshire. Il y a beaucoup de monde. C'était bon, hein? Le son, regarde, moins 50%. Tu fais un sac à la qui d'ailleurs. دايرين برومو
70%, ça coûte normalement cher. دايرين 50 euro presque, دايرين moins 70. Au lieu de quoi les... 11 euros ça coûte maintenant. C'est bon. Il est bien. Vous trouvez il est bien. Couleur. Là, de cette couleur là, cette couleur on est bon aussi. Hein. Bonjour. Je vais vous offrir une infusion. Oh, c'est quoi? Alors, c'est une infusion avec du gingembre, de la cannelle. Merci beaucoup. J'ai reçu. Ça. Merci hein. المحل هذا ديال العطور ديال بالنسبه تحطوا في الطوموبيل كاينين، بالنسبه للمنزل كذلك تحطيه في المنزل تعطي واحد الرائحه زوينه. خلاص عطاوني كي دخلت عطاوني واحد اتاي ديال الجونجومبر وكركما وفيه الكانيل تا هو زوين ديال مثلا لونطري تعطيوها لكم. وبالنسبه هنايا تتاسيي البرودوي ومن بعد تغسلي يديك وتتمسحي يديك. هما غادي يفسروا لي شنو كاين. Vous nous filmez toute l'équipe. Alors là, Ok. je vais vous présenter l'équipe Rituals. Ok. Alors là, c'est les Allô. caissières. Bonjour. Bonjour. Faites un grand sourire. Cheese. Mais j'habite au stand moi maintenant. Ah, au stand. Oui. Ça vous manque C'est Bruxelles flamand. Alors là, je vais vous parler avec accent bruxellois. Ok. Tu vas aider moi pour chercher un Oui, cadeau bien pour sûr. ma belle-mère. Ok, vous pouvez même me filmer quand j'explique. Alors, Ok. on va commencer par les gars. Alors, est-ce qu'il y a... On va commencer par... Je vais vous faire sentir Ouais. les odeurs. Pour Et vous allez me dire par quelle odeur vous êtes attiré. Et puis de là, on trouvera un produit dans la gamme qui vous Ah plaît. ok. Ok. Alors, est-ce que cette odeur vous plaît? Attends. Oui, bien. Celle-là? Non. Celle-là pas? Celle-là? Ça c'est bon. Ça vous aimez bien? Ouais. Plus que celui-là? Je sais, mais ça. Ça c'est aussi encore mieux, je pense. Comme Ça tu trouves. Ça sent très bon aussi. Ça, c'est encore mieux, je entre pense. Là, moi je dirais celui-là. Oui, moi Ouais, aussi. Alors, je vais vous orienter vers la gamme Sakura. C'est parti. Alors, on Oui. arrive dans la gamme Sakura. Alors ici, on retrouve plein de petits coffrets. Je vais juste aller poser mon petit thé au moins, je peux en parler. C'est les coffrets qu'on fait généralement les coffrets cadeaux. Là, on a un gel douche, un scrub, c'est un exfoliant, une crème pour le corps et un savon pour les mains. Ça, c'est le petit qu'on offre généralement quand quelqu'un part en voyage. Ouais. Ensuite, ça, pour un cadeau d'anniversaire ou pour un cadeau pour les fêtes, c'est plus Pour les intéressant. fêtes. Voilà, bah alors c'est plutôt celui-là. 59 ans. 59 ans. Ouais. Alors, oui, bien sûr. Hein. Après, les Certains. odeurs, je veux dire, Ouais. on peut aimer une telle odeur à 5 ans, comme à 100 ans, comme à 28 ans. Donc, si cette odeur-là, vous pensez que ça va lui plaire? Doux. Oui, c'est très doux, c'est très léger aussi comme odeur. Je vais vous refaire sentir peut-être la bougie. Mhm. C'est avec cerise et laiterie. Donc c'est une odeur très douce. Et donc en coffret, on a celui-là qui est un peu plus intéressant quand même, qui se fait pour les cadeaux. C'est un grand gel douche, Oui. un scrub, une crème pour le corps et un grand savon pour les mains. Ok. Celui-là est plus intéressant. Oui, ça va. Coffret. Oui. Voilà. Un cadeau. Vous le prenez? Oui, oui, je le prends. Ok. Alors, on a trouvé le cadeau. Yeah. Ok. Voilà, ce sera tout. Ça va. Pour l'odeur, la maison, attends. Pour la maison. Oui. Alors pour l'odeur de maison, on a les bougies ou les bâtonnets, ou bien des parfums d'intérieur aussi. Ah, j'aimerais bien ça va. Ça va. Et Ça, encore. ça c'est bon. Ça, vous avez aimé cette odeur, hein, la Ouais, tantôt aussi. Et il y a les bâtonnets. Regardez, vous pouvez les sentir.
après je retourne. Ah voilà. Impatient. Et on vous attend tous avec impatience. Venez vite nous voir. Gros bisous et je retourne travailler. ما ندخل لكم لازارا لا مانغو، كل واحد عنده هاد المغازات في المغرب. ندخل لكم البلاصه اللي فيها المؤشر عندنا في اوروب هي بريمارك. دونك هاد بريمارك هي ارخص مغازا عندنا في بلجيكا وفي اوروب عامه. كاين هاد المغازا بدات في هولندا، كنت شفتها انا 7 سنين هذه، كنت مشيت لها في هولندا ودابا حلوها في بلجيكا. وداك الشيء الاثمنه مرافقه جدا بالنسبه انا تندخلها تنشري منها الكولونات ديال الدار وتيكونوا سخان، وخلاص التقشيرات حتى هما تيكونوا سخان واثمنه مناسبه. فهمتوني البنات؟ رخيصه بزاف. دونك اول مغازه كانت في هولندا هي هاد بريماكس، كانت ابس فيها داكشي رخيص كما تشوفوا. كاينين التقاشير هانتوما كما تشوفوا، كاين ديال 2.5 ديال اورو فيهم 2 بياسات. الانواع والاشكال ديال التقاشير كما تشوفوا. شوفي فيرو 5 اورو. للدراري حتى هما كذلك كاين البيجامات للكبار والصغار. المهم تيبداو الاثمنه تبدا من 10 اورو. هانتوما الانواع والاشكال. كاين البنوارات، انواع البنوارات حتى هما كاينين. البيجامات ديال الدار، بنوارات انا تيجيوني زوينين. بنوارات وي الكواليتي ديال البنوارات عجبوني، بحال الشكل ديال ايطام تقريبا، غير هذه دوزيام كاليتي ولكن حتى هي زوينه. فهمتوني؟ ماشي زعما لا غلا على مسكين بنادم اللي عنده اللي ما عندوش يعيش في هذا الاوروب. دونك دايرين لكم الحاجه اللي على كل واحد والقدر المستطاع. فهمتوني؟ دونك كما تشوفوا انتم البنوارات كاينين ديال 13 اورو، والانواع والالوان والاشكال انتم كما تشوفوا. كاين هذا اللون وكاين هذا اللون هذا الكرونه، وكاين البيج، كاين الصومو. فوالا كما تشوفوا. غادي يجيكم هذا الفيديو طويل بزاف حيت ما بغيتش نمنك لكم حتى حاجه. المارشي دو نويل غادي نمشي غير لواحد، ما نمشيش للجوج لحقاش ما يبقاش الوقت. دونك انا نوريكم غير شنو كاين في بروكسل. البريمارك دونك راه في اي مدينه كاينه بريمارك، كاينه في غون، كاينه في ليل. كنت مشيت انا ديال ليل وهذه ديال بروكسل. €50 سبونس. سنكون باش ما يزلقش بنادم وياه. pour les papiers dans le bac.
4 يورو. هاد الكولونات مبطنين من الداخل البنات. المهم 7 اورو. كاين الكرونا، كاين الكحل، كاين الكري، وفي لي طاي ميديوم لارج. المهم كاين جميع لي طاي فيهم. مارك نشري الطابلت كما قلت لكم. راني شتا باش شنو غادي عزلت اللي غادي ناخذ وصافي، وغادي نحطوا الباكاج دابور نحطوه في الطوموبيل وعاد نكملوا تتمات الفيديو. وهانتوما معايا ما عنديش انا ما تيصدقوليش التليفونات. بغيت نشوف شي حاجه في الانترنت نشوفها بغا طابلت. هذا خلاص لاغوس. هنايا المهم تشري شي حاجه وبغيتي ديروا لها بابي كادو، ديروها تتومباليها راسك. هنايا عندكم مكان فيه تومباليا، دونك انا ديجا امباليت هادشي اللي شريت انايا باش الكادو ديال راس العام لينا والعكوزتي. سي بور مون بيل مير. اوبس et ça c'est pour nous. نشتي صفر. Pas besoin, c'est ça. Welcome. Rose flower. Ah bah comme ça. Tout comme ça. Ah yeah. On est maintenant dans le magasin qu'on a acheté les cadeaux. Non, la terre est terre, là, c'est ici. Quelle heure est-il maintenant? Voilà. Tu vas pas manger d'abord? Non, on va mettre ça dans la voiture. Ah. C'est avec le code qu'on doit entrer. Ici on va payer. Tu vas payer ou bien on va retourner d'abord? Et où tu vas manger?
شد كل شيء طالع. Voilà, on va mettre d'abord tu viens? On met le chapeau.